سوڍا، منهنجو هڪڙو ڪم ڪندي؟ ڀڄڻ جو خيال پنهنجي دل مان ڪڍي ڇڏجانء، سمجهئي؟ او يار ويري سيڊ، تون پهرين منهنجي ڳالهه ته ٻڌ. تو اهو ڪيئن سوچيو ته مان هتان ڀڄي ويندس؟ ڇا مان توکي ايترو احمق ٿو لڳان؟ خان بهادر جي جان نثار سان هڪڙي ڳالهه ڪندس. تون ڇڏ ان ڳالهه کي، هاڻي اهو ٻڌاء ڪهڙو ٿو ڪم چوڻ چاهين؟ ڏس سوڍا، تون آهين جذباتي ۽ غيرتمند. بس مان انهيء لاء ڊڄان ٿو ته تون ڪجهه ڪري نه ويهين. يار جيڪڏهن تون ٿڌي دماغ سان منهنجي ڳالهه ٻڌين نه ته مان يارن وانگر توسان دل جي ڳالهه ڪيان. اجايو ڊيگهه مون کي ناهي وڻندي. سمجهئي؟ ڪم جي ڳالهه ڪر ۽ اهو پنهنجو وات بند ڪر. مون کي ڪنهن به طرح خان بهادر جي گهر پنهنجو پيغام پهچائڻو آهي. سوڍا! مون کي غلط نه سمجهه يار. هو چوندا ناهن ته مرڻ واري جي آخري خواهش به پوري ڪئي ويندي آهي. ته منهنجي خواهش به پوري ڪر نه. هاڻي تون مون تي هڪڙو احسان ڪر. منهنجو نياپو تائين پهچاء. ها جلدي ٻڌاء ڪهڙو پيغام پهچائڻو اٿئي. جلدي ٻڌاء. ته پوء ٻڌ. خان بهادر جي زال رخسار، انهي کي خبر هجڻ گهرجي ته مان خان بهادر جي قيد ۾ آهيان. اها خبر منهنجي ان تائين تون پهچائيندين شهزادا، ڇو ته توڏي پاڻي گهڻو آهي. تون دريا آهين دريا. پهچي ويندو تنهنجو پيغام، بلڪه تون پاڻ پهچي ويندين، پاڻ. ڇو ته سوڍي جي دهشت درياهن جا به رخ موڙي ڇڏيندي آهي. اڙي تون ته منهنجي اڳيان ڪچي ڀتر وانگر آهين. هو ته منهنجي موت جو ٻڌي مٺايون ورهائيندا سوڍا. صالح خان منهنجو هڪڙو خواب آهي ته بجار خان جو موت مان پنهنجي اکين سان ڏسان. توکي ته خبر آهي هن جي طرف کان اسان سان ڪيڏيون وڏيون ناجائزيون آهن. توهان کي ته خود کي خبر آهي ڪيئن نه منهنجي ڀاء کي خودڪشي ڪرڻ تي مجبور ڪري ڇڏيائين. رجب جيڪڏهن بجار خان جو موت ڏسڻ تنهنجو خواب آهي ته اهو تنهنجو خواب مان پورو ڪندس. منهنجو توسان مڙساڻو واعدو آ. هي منهنجو توسان ڏاڙهيء تي هٿ. بجار خان کي مارڻ جو خواب تنهنجو مان پورو ڪندس. مان توسان ڪيل وچن ضرور پورو ڪندس رجب. اڄ به توسان منهنجو هي واعدو آ. ويرن جي وستي، ويرن جي وستي. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.